با غمخوری فرو گرفتن طبقه‌های احتیاجمند اهالی یکی از سمت‌های مهم سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان محسوب یافته. در این روند تدبیرهای سودبخش عملی کرده می‌شوند. در این زمینه 1041 باشندگان مؤسسه‌های دولتی، مکتب اینترنت‌ها از غمخوری‌های روزافزون رهبریت دولت و حکومت جمهوری بهره‌ور گردیده شدند. در اساس توجه خاص نسبت به طبقه‌های احتیاجمند اهالی از جمله برجاماندگان، این نوبت رهبریت جمعیت دارای مسئولیت محدود سرمنزل، عضو حزب خلقی دموکراتیک تاجیکستان و مجلس وکیلان خلق شهر دوشنبه محمود جان مرادов با ایادت تربیتگرندگان مکتب اینترنت رقم 3 برای کودکان دارای امکانات محدود شهر دوشنبه آمده خانه ادانه آراسته شده. با بولیدروخی باشندگان جهت باز هم خوبتر و بهتر به راه ماندن صفت تعلیم و تربیت و نگاهبینی کودکان و نورسان این مؤسسه از روی راهنمایی آموزگاران و مربیها با دستاویز سرفراز گردیدند. در این مؤسسه بیش از 100 نفر کودکان دارای امکاناتشان محدود به تعلیم و نگاهبین فرا گرفته شده. تمام شرایط بود و باش آنها مهیا کرده شده است. زیر سیاست خردمندانه اساسگذار صلح و وحدت ملی، پیشوای معظم ملت، پرزیدنت محترم امام علی رحمان امروز طبقه آسیب پذیر جامعه از جمله یتیمان و بینوایان، معیوبان همیشگی از غمخوری‌های پیوسته ایشان برخوردار میباشند. امروزها جهت تطبیق سیاست خردمندانه اساسگذاری صلح و وحدت ملی، شخصان سخاوت پیشه و خیرخواه به طبقه نیازمند جامعه توجه می نمایند و ما کارمندان کوشش به خرج می دهیم که با مهر و محبت مادرانه با نوازش ها جهت بلند برداشتن تربیت و تعلیم خوانندگان معیوب حصه خود را گذاریم. همین گونه تدبیرهای نیک با ایادت و شناسایی با امکانات بود و باش در دیگر مؤسسه ها از جمله در مؤسسه دولتی تاسیسات میانه عمومی مکتب اینترنت رقم 5 برای کودکان امکاناتشان محدود نیست عملی گردیدند. با آموزگاران و خوانندگان صحبت صمیمی آراسته شد. ما خوانندگان مؤسسه دولتی تحصیلاتی میانه عمومی مکتب اینترنتی 5 برای کودکان امکاناتشان محدود شهر دوشنبه منتداری خود را به روبر دولت و روبر شهر دوشنبه بیان میکنیم. امروز تمام مردم شریف تاجیکستان غمخوری‌های دولت و حکومت جمهوری تاجیکستان را به واسطه تحت سرپرستی اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به خوبی احساس می‌نمایند. علل خصوص قشر نیازمند جامعه شخصان علاهیده نیز در پرتو دستگیری‌های اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان به قشر نیازمند جامعه از این دستگیری‌ها روی الهام تازه گرفته تدبیرهای بهداشتی خود را نیز نسبت آنها تطبیق می‌کنند که برای در روحیه سالم تربیت یافتن جوانان و نورسان و قشر نیازمند جامعه ثمره خوب می‌دهد. در این مؤسسه 186 نفر با اسلوب خاص با تعلیم و تربیت فرا گرفته شدند. امکانات با دسترسی به عیانیت‌های ضروری مهیا میباشد. در این روز همزمان تربیتگرندگان مکتب اینترنتی مخصوص کودکان نابینا و سوسبین در شهر دوشنبه نیز از غمخوری‌های روزافزون رهبریت دولت و حکومت مملکت از جانب رهبر جمعیت دارای مسئولیت محدود سرمنزل محمود جان مرادов برخوردار گردیدند. در پرتو سیاست اجتماعی حکومت جمهوری تاجیکستان که دارای افضلیت‌های خاص میباشد با مقصد بهسازی وضع اجتماعی و بولیدروخی باشندگان پیوسته از روی درخواست نقشه چوره‌بینی ها تطبیق می شوند. این است که در دایره غمخوری ها با مقصد با خبر شدن از حال و احوال تربیتگرندگان خانه اینترنت ها مسئولین همزمان از خانه کودکان رقم 1 برای کودکان یتیم و بپرستار شهر دوشنبه دیدن نموده. برای آنها شیرینی و خون گسترده پرستاران آنها را مولوی سرفراز گرداندند. امروز در شهر دوشنبه 5 مکتب اینترنت موجود می باشد که امروز با دستگیری و توجهی به واسطه حکومت جمهوری تاجیکستان و صاحبکاران وطنی تدبیرهای عملی گردیده شده است که باعث افتخار و سرفرازی هر یک خواننده و آموزگار می باشد. در مؤسسه دولتی تاسیسات عمومی اساسی مکتب اینترنت رقم 2 شهر دوشنبه نیز که دارای 106 نفر تربیتگیرنده می باشد فضای ادانه تشکیل شده. روحیه و شادی باشندگان از غمخوری‌های پیوسته باز هم بیشتر شد. تدبیرهای نیک بهداشتی که در ردیف دیگر نقشه چوره‌بینی‌های حکومت جمهوری تاجیکستان در دایره سیاست بشردوستانه رهبر دولت عملی کرده می‌شوند با عنعنه درآمده چون نمونه عبرت در اساس آن با دستگیری طبقه‌های احتیاجمند اهالی شرایط اجتماعی باشندگان و تربیتگرندگان مکتب اینترنت‌ها در مملکت باز هم بهتر می‌گردد. با همین ترتیب برای تربیتگرندگان مؤسسه دولتی مکتب اینترنت رقم 1 در شهر دوشنبه نیز تدبیرهای معیشی و فرهنگی عملی شد.
бояд гуфт ки сарпарастии муассисаи давлатии мактаби интернати рақами 1 дар шаҳри душанбе ба роҳбарияти ҷамъияти дорои масъулияти маҳдуди сарманзил узви ҳизби халқии демократии тоҷикистон ва маҷлиси вакилони халқи шаҳри душанбе маҳмудҷон муродов вобаста буда тибқи дархост шароити зарурӣ пайваста муҳайё карда мешавад. ин навбат ба муассисаи давлатии мактаби интернати рақами 1 дар шаҳри душанбе ба маблағи 65 000 сомонӣ маҳсулоти зарурии шустушӯӣ ва маводҳои гигиениву тамизгардонӣ ва дигар ашёи рӯзгор дастрас гардид. дар муассисаи давлатии мактаби интернати рақами 1 шаҳри душанбе 500 нафар ба таълиму тарбия фаро гирифта шуда бо такя ба имконоти муосир сифати таълиму тарбия самаранок амалӣ мегардад. дар доираи тадбирҳои маишию фарҳангии бошандагон бо армағон низ таъмин шуда нисбат ба ғамхориҳои рӯзафзуни роҳбарияти давлату ҳукумати ҷумҳурии тоҷикистон миннатдории самимӣ баён намуданд. дастгирии ятимону бепарасторон дар меҳвари сиёсати иҷтимоии ҳукумати ҷумҳурии тоҷикистон қарор дошта марҳила ба марҳила таҳким бахшидан ба фаъолияти муассисаҳои таълимӣ барои ятимону бепарасторон имкон дод ки сифати нигоҳубин ва таълиму тарбия дар онҳо беҳтар шуда кӯдакону наврасони бо амри тақдир бесаромон монда таҳти ғамхории давлату ҳукумати мамлакат қарор дода шаванд ва дар оянда ҳамчун шахсони фаъолу комилҳуқуқи ҷомеа ба камол расанд.